دوستان عزیز، ادامه دارد برنامه صبح بخیر. ساعت در دوشنبه 9:13 است و ما شروع کردیم ساعت سوم برنامه. رو به چون که در ساعت قبل برنامه گفتیم قرار است که در این ساعت برنامه مهمونی داشته باشیم و گفتیم که واسه موضوع خیلی مهم در این روز صحبت خواهیم داشت و الکی مهمون برنامه ما خیلی بر وقت آمدن به استودیو ما حاضرند و اینجا آماده هستند که به سوالی ما و سوالهای شما دوستان عزیز پاسخ بگویند. و حالا در روبروی من نشستند یک بانوی خیلی هم دانشمند و خوشمند و هم یک بانوی خیلی زیبا و خوش زبان و مشورتچی فرشته ماه گلوبه که خیلی خوش آمدیدتان میگوییم. صبحتان بخیر باشد و خیلی سپاس که آمدید و برای ما و شنونده ها میتونید که یک زمره بگویم که معلومات خیلی مهم برسانید. تشکر با شما سیرا جان. بسیار شاد هستم که شما امروز این گونه موضوعی داغی روز رو باعثی شنوندگان نموده ایستاده، چون که در اصل در زمانه رشد آمدن شبکه‌های جهانی، شبکه خود اینترنت، تاجیکستان نیز پیگیری همه این تعدادها و همه این پیشروی‌ها است و ما باید فراموش نکنیم که شبکه جهانی در تمام سیاره پنج شده ایستاده است و ما نیز قدم‌های خود را در این سمت گذاشته ایستادیم. متاسفانه هنگامی وارد شدن به این شبکه جهانی ما در بیشتر موارد اندیشه نمی‌کنیم که محض چی را ما دیدن می‌خواهیم در شبکه، چیکار کردن می‌خواهیم در شبکه و در بیشتر موارد ما همون بهداشت رقمی و عموما به امنیت به خطری رو استفاده نمی‌بریم. ما صحیفه های بسیار می‌کشیم نام خود در نام فرزندان خود یا اینکه در نام شوهران خود، بیشتر زنان را در نظر یا عموما نام‌های دیگر خودمون یک نام‌های فیکی، اونها رو میگن اکانت‌های فیکی و بیشتر مردم حسابیان که فکر میکنند که در شبکه اونها رو کسی پیگیری نمیکند یا کسی اونها رو دید نمیتواند کردن و پس اکرانی مانیتور یا اینکه پس اکرانی تلفنی موبیلی خود آنها اندیشه میکنند که آنها رو هیچ کسی یافته نمیتواند و اونها خیلی میگویند و بیشتری موارد آنها سخنان قبیح می نویسند یا اینکه شرح‌های قبیح می نویسند، سخنان قبیح میگویند، ویدیو نوارهای رو پهن میکنند در شبکه‌های جهانی که مثلا پس نمودن یک ملت و دین و نفس و نجات میگردد و روحیه روانی مردم تهدید میکند و بیشتری موارد اون گونه موادهای رو نشر میکنند که هستند بیشتری کاربران در تمام دنیا هست و برای همین من گفتنی هستم که ما نباید اندیشه کنیم که این مشکلی فقط در تاجیکستان پیدا شده است و ما از انواز مقامات قدرتی قانون قبول کرده میخواستند که قبول کنند و قبول کرده ایستادند که همون بلاگران جوان رو جزا بدهند یا اینکه اونا خواستند که بلاگران انداز بسپارند و دیگر ولی اعتبار بدهید که وقتی که ما ممنوع میکنیم اون کارو، یعنی استفاده نمودن تلفن‌های موبیلی در مؤسسه‌های تعلیمی یا اینکه هنگامی وارد شدن با بعضی مؤسسه‌های تعلیمی و دولتی خاموش نمودن یا به آواز نمودن تلفن‌های موبیلی یا اینکه وارد شدن به سفارتخانه‌ها و عموما تلفن‌های موبیلی دستگاه خودمون رو میسپاریم ولی ما رو این چیز تهدید نمیکنه، تحقیر هم نمیکنه. ولی اگر همین عمل‌ها رو در یگان مقامات‌های قدرتی و دولتی و طبی کنید هنگامی وارد شدن مثلا به تولدخانه ها یا که به بیمارخانه که شخصانی بیمار در اونجا خوابند ما میگیم که این حقوق ما رو پایمال کرده است، این حق و حقوق من است، من نمیکنم تلفن موبیلی رو خاموش. ولی ما فراموش میسازیم که انا همون قاعده های رعایت نمودن درست رعایت نمودن و استفاده بردن دستگاه های موبیلی و اینترنتی و کامپیوتری این یک قاعده اساسی کاربر فعال می باشد. وقتی که ما تلفن موبیلی خود رو به آواز میکنیم ما همون چیز رو میفهمیم، درک میکنیم که با ما زنگ زده ایستادن. شرط نیست یک صدای موسیقی گوشخراش شما در اونجا بذاریم. تمامی شخصانی که در داخل خط سیر اتوبوس مارشروتکا یا که تاکسی نشسته است شنود که به ما زنگ زده ایستادن یا که ما با صدای بلند حرف میگوییم، جواب میگوییم در یگون بازار و در گلگشت‌ها در باغ‌ها و فکر نمیکنیم که دیگران چی اندیشه میکنند. ما از امروزها ما باید قاعده‌های استفاده برنده، یعنی ما میگوییم که آدابنامه شهروند الکترونی، ما باید از همین آدابنامه شهروند الکترونی خوب استفاده کنیم. اولین مرتبه این رو یک چند شرکت‌های موبیلی پهن می‌نمودند طریق پیامک‌ها و محض در برنامه‌های تعلیمی مؤسسه‌های ابتدایی
ابتدایی و میانه همه همین گونه معلومات ها هست در کتاب های درسی ولی تا چه اندازه حال اون بررسی میگردد به خواننده من تشخیص نبردم ولی میدونم که همین درس هست آدابنامه شهروند الکترونی که خود یک توصیه ها دارد برای کاربر به آواز نمودن تلفن موبیلی درست استفاده بردن دستگاه ها تحقیر ننمودن همصحبت خود پیگیری نکردن آدم‌ها نکشودن اکانت های فیکی درست حرف زدن به عزت نفس و نجات دیگران نرسیدن و از سبب که در ما اینترنت جوان است ما قدر حالا استفاده برنده فعال اینترنت نیستیم بیش از 20 سال نو در تاجیکستان اینترنت پیدا شده است ولی یک مقدم های خورد مقدم های کلان زده ایستادیم که به این شبکه نیست یک بی سرحد است شما میدونید که اینترنت این یک مکان است یک سیاره است که سرحد ندارد مثلا اگر در حیات ریالی ما سرحد داریم با دیگر دولت ها در اینترنت ما سرحد نداریم ولی ما همین نداشتن سرحد درست استفاده نمیبریم محتوای خوبی تاجیکی نمیسازیم و در اینترنت پهن نمیکنیم و اگر برگردیم با اینترنت به خطری کاربران چنانه که قبلا گفتیم صفحه های گوناگون میکشویند در فیسبوک در شبکه‌های اجتماعی در فیسبوک و در دیگر شبکه‌های دلخوشی صفحه های زیاده میکشویند در اینستاگرام و تیک تاک و باید فراموش نکنیم که فرق بین شبکه‌های اجتماعی و مسنجر و باز هم مردم هنگام کشودن مسنجر رو از اینترنت به خطری و بهداشت رقمی فکر اندیشه نمیکنند در یک دستگاه اجازه میدهد که شما تو 2 اکانت تلگرام کشویید مردم خرسند میشه چون که بیشتر دستگاه‌های موبیلی ما امکانیت میدهد که ما 2 سیم کارت استفاده ببریم و پوشیدن است در تاجیکستان بیش از 6 میلیون طبق آمار بیش از 6 میلیون کاربران فعال شبکه‌های اجتماعی عمومی جهانی هستند بیش از 6 میلیون از اینترنت هر ماه فعالانه استفاده میبرند ولی فراموش میکنیم که هر یکی ما 2-3 سیم کارت داریم و این هم پوشیده نیست بیشتری مردم 2 دستگاه موبیلی دارند و وقتی که سوال میکنیم که چیکاره جواب داده نمیتواند یک کاربری عادی است یک کارگری عادی است ولی 2 دستگاه موبیلی دارد با سوال برای چی برای 2 دستگاه موبیلی در کار است خود جواب داده نمیتواند یگان چیزی مخفی دارد ممکن از اویله‌اش نمیدونم ولی ما باید اندیشه کنیم برای چی ما 2 دستگاه موبیلی داریم ما چی رو میخوایم به خطر نگاه داریم روند اطلاعاتی یک روند ناگزیر است یک دریایی هست که در اینترنت اطلاعات به اندازه زیاد است این گونه شخصانی که میخوان اطلاعات بیشتر رو برای خود بگیرن یک در اینترنت آنها رو سرفر نامگذاری کردن همون شخصانی که مثلا همون بحر رو میخوان شکسته کنن اینترنت رو نیست همه خیلی میخوان اطلاعات بیشتر بگیرن اونا رو نامگذاری کردن و هستن شخصانی که چون که بیشتر گفتم خیترانه آدمانی که دیده و دونسته یک روندی روانی خودشون آرامش میدهند وقتی که دیگر کس رو تحقیر میکنن وقتی که دیگر کس رو دیده دونسته عکساش رو پهن میکنن در اینترنت و میگوید که انا همین ستاره نیست یا اینکه انا همین آدم بلاگری اصلی نیست ولی وقتی که به صحیفه‌اش میدوی صحیفه‌اش درست پیش کشیده شد یگان معلومات شخصی ندارد یگان عکس ندارد و محض آدم‌ها وقتی که میخواهند جواب بدهند اندیشه کنید اسکرین کنید یگان مشکلی نیست عکسی انمون نوشته جاتاشو بگیرید و خوب میشود که از انمون کودکسی ماموری جمهوری تاجیکستان استفاده ببرید بله اونقدر جزای زیاد نیست یک جریمه است وقتی که شما عریضه می‌نویسید که کسی شما رو در اینترنت پیگیری کرده ایستاده است منتظر شما رو تحقیر میکند با دستگاه موبیلی شما پیامک‌های گوناگون میفرستد شما رقم رو میدونید که پیامک رو به شما بی رقم روان کرده نمی‌شود همین رو در عریضه خود درج میکنید و در جای استقامت به انام شعبه کارهای داخلی رفته عریضه می‌نویسید و طبق کودکس ماموری جمهوری تاجیکستان همون شخصی که رقمش در اونجا معین شده شما نمیدونید کی است ولی میدونید که شما زن هستید یا اینکه مرد هستید و شما رو طریق تلفن یا اینترنت پیگیری کرده تحقیر میکنند عریضه نویسید و این گونه شخصان رو گفتگو میکنن مییابند و جزا نیز میدهند چون که اگر ما به فکر شویم در این مورد
گویم که ها هیچ گپ نی خیلی گفتن میگیرد پسی پادشاهان هزار غیبت این سایبر آزاری زیاد شدن میگیره این رو میگن سایبر آزاری کیبربولینگ و وقتی که شخص با سایبر آزاری مشکلی بین حیات ریالی و ویرچوالی رو ما فراموش میسازیم وقتی که ما در حیات ریالی کسی ما رو آزار میده ما میگیم که نکن نگو گپی قبیح نزن ولی برای چی ما در حیات ویرچوالی باید این کارها رو نکنیم انا همون شخصی که شما رو تحقیر و تبعیض میکنه طریق اینترنت آنها رو سایبر آزار میگن و وقتی که آنها شما رو آزار داده است از طریق اینترنت شما نیز میتوانید با آنها بگویید که نکن نگو و این رو شما چطور میتوانید گفتن ننویسید در شهر از جواب همون شهر انسان رو همون صحیفه آدم در اومدن نویسید شکایت نویسید و مأموری همون صحیفه و گویید که همین شخص مرا تحقیر کرده است مرا تبعیض کرده است یک امکانیت های خوب دارد همون فیسبوک همون اینستاگرام همون تیک توک شما تنها در اومده می نویسید زیر میکنید همون اکانت رو و میگوید که همین انسان مرا تحقیر کرده است یا اینکه همین انسان صورتهای فحش رو در اینترنت پهن کرده است یا اینکه همین انسان به عزت نفس و ملت و نجات رسیده است یعنی اونجا انتخاب میتوانید کردن این است یک قاعده های امنیتی اطلاعاتی و به خطری شما پیش از همه یعنی همون ببخشید همون حرفی که مثلا میگه اینترنت یک دنیای به دروازه است ولی اون دروازه رو بعضا میتوان پوشید یعنی این چیزها هست یعنی یک نفر استفاده برنده اینترنت باید از اون که نمیتواند این چیز رو پیشگیری بکند این فکر رو باید از سرش دور بکند و مثلا اون که میگویند بعضا که خیلی شاید که بعضی خطرها دارد اینترنت ولی روحی فکر کنم که حالش این نیست که دیگر از شبکه اجتماعی دور باشه من از اینترنت دور باشم چون در این سال و زمان نمیشود ولی همین راه ها رو یعنی که پیشگیری بکنیم همین راه ها رو استفاده بکنیم و یعنی همون امنیت اطلاعاتی خودمون میتونیم که تامین بکنیم یک استفاده برنده عادی نیست میتونن تامین بکنن مثلا پیش از همه شما باید ارزیابی خطرها رو برای خودتون یک چند سوال است بدید پیش از همه و بگویید که من چی رو میخوام محافظت کردم برای چی میخوام محافظت کردم اون چیزی که من میخوام محافظت کنم در کجاست با اون کی دسترسی دارد با اون چی شده میتواند و عاقبت هایی که من میتوانم با اون رو روبرو شوم یعنی وقتی که شما با این سوال های خود جواب میدید شما میتوانید ارزیابی نمایید و بگویید که من صحیفه شما قیمتی شما است این یک میگویم که یک صحفه شناسایی شما است مثل یک شناسنامه بله صحیفه اجتماعی کاربر عادی که مثل یک آموزگار است یا اینکه روانشناس است یا اینکه روزنامه‌نگار است صحیفه اجتماعی و یک در اصل یک شناسنامه کاری کاربر است و وقتی که شما با این سوال‌ها جواب میگویید و میگویید که چی محافظت کردن میخواهید صحیفه شخصی خودم رو اون در کجا است در شبکه اجتماعی برای این من باید چیکار کنم من باید به آن همون قسم جورسازی برنامه وارد شوم یعنی اگر این تلگرام باشد این واتساپ باشد این صفحه فیسبوک شما باشد شما حتما باید از میگویند دو فاکتور نه اتنتیفیکاسیون ولی یک واردشوی دو کاراتا استفاده ببرید تلگرام نیز این گونه امکانیت رو به شما میدهد واتساپ نیز این امکانیت رو به شما میدهد فیسبوک این امکانیت رو به شما میدهد اگر سوال بدهند کاربر که برای چی این گونه بیشتری کاربران تاجیک اصیل امروزه ما ماز در همین اینستاگرام و فیسبوک و تلگرام و واتساپ است چون که این یک شبکه شده است که بیشتری مردم در آنجا محتوا پهن میکنند و جالب است برای آنها تلگرام رو مشکلی در اون است که من حالا ندیدم بیشتری آدمان رو که گویند که من تلگرام رو برای خواندن یگان کتاب ها استفاده میبرم یا اینکه وارد میشم به صفحه یگان ستاره ها یا اینکه با یگان نویسنده گرچنده که کانال های زیاد هستند در اونجا مردم وارد میشه چون در تلگرام کینفیلم های رایگان زیاد است و زود میبرند یا اینکه برای مردم بیشتر از فیسبوک استفاده میبرند برای اون که نوارها و نویدهای نو زود در فیسبوک پهن میشود نمیکنیم ریکلام با بعضی اون کانال هایی که زود یک روزنامه‌نگاری شهروندی شده است و دلخوش شخص زیر همین کلمه فوری و دیگر یک اطلاع بله و وقتی که ما فکر میکنیم که شد من پیوستگی دو کاراکتر رو در تلفن خود جورسازی کردم در صفحه خود جورسازی کردم و من میتوانم بپروا باشم ولی باز با شما پیوندک میفرستم طریق پیامک‌های شخصی در فیسبوک در مثلا واتساپ
ва яке аз маъмултарин ин гуна паймакҳо аксои туро дар як ҷо дидам як даромада буд ва бештари корбарон аз ҳисоби серкор будан андеша накарда ба он пайвандак зер мекунанд ва вақте ки шумо тариқи он пайванд ворид мешавед баъзе ин пайвандҳо бештари ин пайвандҳо барои дуздӣ намудани иттилоъотҳои шумо сохта шудааст махсус ё ки мактубҳое мебиёянд ки шумо акнун миллиардер ҳастед чунки як бобои шумо дар фалон ҷо буд бо ҳамнасаби шумо аст ва барои шумо як пули ҳаҷми калонро додааст ва шумо барои ба даст овардани ин маблағ бояд шиносноматонро равон кунед суратҳисобтонро равон кунед дигар ва боз дар байни бештари шахсони оддӣ боз як чизи дигар маъмул шудааст гӯё фондҳое ҳастанд хайрхоҳ ва ба мардум маблағ медодааст ки рафта аз бонкҳо маблағи зиёдро кироя бигиранд ё ин ки мошин кироя бигиранд ва мардум бовар мекунанд тариқи ватсап бо онҳо доду гирифти иттилоот мекунанд маълумотҳои шахсӣ равон мекунанд шиноснома равон мекунанд ҳатто онҳо мепурсанд ки ҳамун таърихи кредитии худро ба мон равона кун кредитна история дар банкҳо медонанд онҳо ин маълумотҳоро низ ба онҳо равон карданд ва як чанд рӯз пеш як ҳолате доштам ки як шахс ронандаи такси ба ман мегӯяд ки акнун ман ғолиб шудам ба ман 67 000 сомонӣ тӯҳфа медиҳанд барои ин ман бояд акнун суратҳисобама боз кунам гуфтам хуб ин фонд кист чист инам як қисми мегӯянд аз англиси digital literacy саводнокии рақамӣ аст вақте мардум намефаҳмад охир шумо забони русиро намедонед пайванд бо забони англиси аст шумо вориди пайванд шудед маълумотҳои шахситона равон кардед шиноснома кортро тарафу ҳар ду тарафашро аксгирӣ карду равон кард боз ба ман мегӯяд ки ҳеҷ гап не ин дар корти ман ягон дирам нест хуб набошад ягон дирам агар ягон кредит гирад агар ин маълумотҳои шахсии шуморо бархилофи ватан ё бархилофи худи шумо истифода баранд андеша намекунанд ва маҳз ана ҳамун амнияти сайберие ки мо мегӯем айни замон ин як воридшавии ду карата ё ки пайваст намудани он ба почтаи электронии шумо нест чунки вақте як почтаи электронии шуморо шахс сайберозор дӯст қаллоб шикаст медиҳад вай воридшавӣ ба тамоми қисмҳои шумо мешавад чунки ҳозир нест одаме ки корбаре ки ҳамёни электронӣ надошта бошад ва агар ба таърихи рушди қаллобӣ дар интернет назар андозем агар як чанд сол пеш барои тоҷикистон ин номуайян буд нопадид буд соли гузашта бештари корбарон шикоят менавиштанд дар шабакаҳои иҷтимоӣ ки маро тариқи интернет қаллобӣ намуданд аз корти ман пул дуздиданд ба корти ман бояд пул равон мекарданд ман пул равон кардаму пули ман барнагашт қаллобоне ки масалан ҳозир маъмул шудааст дар осиёи марказӣ ҳатто як кишвар не 3-4 кишварро дар дохили худ банд мекунанд ва тоҷикистонро низ ба ин қаллобӣ ҷалб карданд ки бештари корбарон аз он азият диданд ва 6 моҳ пеш бештари корбарон тариқи ватсап шикаст доданд ва ҳоло як моҳ шуд ки бештари корбарон ин аз таърихи қазоқистон ба мо гузашт ҳозир меросӣ вақте 1-2 моҳ пеш дар қазоқистон дар байни ҷомеаи шаҳрвандӣ ва дар байни рӯзноманигорону фаъолони ҷомеаи шабакавии қазоқистон маъмул шуд ки телеграмҳои онҳоро шикаст карданд ва аккаунти онҳоро дуздӣ карданду ана ҳамун контактҳои онҳоро дуздӣ карданд дар тоҷикистон низ як моҳ шуд ки ҳаминро пайгирӣ карда истоданд ки бештари корбарони тоҷикро дар телеграм саҳифаҳои онҳоро нусхабардорӣ карда истоданд яъне он шахс телеграм дорад вале боз бо як ҳолати мӯъҷизавӣ дар як дастгоҳи дигар бозам телеграм даст як нафар дигар истифода мекунад бале ва суол ба миён меояд ки чӣ гуна он шахс дастрасӣ пайдо кард ба паёмакҳои шумо суол ба миён меояд ки чӣ гуна он шахс тавонист телеграме ки як рақам ба аллакай пайваст шудааст тавонад ба дигар рақам пайваст кунад ҳоло ҳамун асосгузорон ва таҳриркунандагони телеграм ба ин савол ҷавоб дода натавониста истоданд чунки бештари кишварҳо аллакай ба онҳо ин гуна саволҳоро дода истоданд ки чӣ гуна хакерон ин одамое ҳастанд ки масалан аз ҳамин қаллобӣ дар интернет бештар ҳастанд хубу ганда дар ҳамаи миллат дар ҳамаи касб ин гуна одамон ҳастанд вале бештари кори хакерон ки онҳо номаълум ҳастанд ки ҳастанд ин ҳамон шикаст намудани саҳифаҳо аст барои чӣ инам ҳоло савол аст ва пайгирӣ карда истоданд ки бифаҳманд барои чӣ ин саҳифаҳоро сохта истоданд барои чӣ мехоҳанд маълумотҳои шахсии инсонро корбарро дуздӣ намоянд дар кадом маврид истифода мебаранд барои чӣ истифода мебаранд
баъди қазоқистон мо инро ҳоло нафаҳмидем, ҳам дар қазоқистон нафаҳмидам ва ҳоло дар мо низ ин маълум нест ки барои чӣ шуда истодам ва барои чӣ истифода мебарам. ба корбарон чӣ тавсия медиҳем дар ин маврид? Пеш аз ҳама истифода бурдани нармафзорҳои лицензионӣ, дуздӣ не, пӯшида нест. Беш аз 90% корбарони тоҷик барномаҳои дуздиро истифода мебаранд. Савол ба миён меояд ки чӣ хел дуздиҳо? Ман рафтам дар анамун махсус макон компютерамро додам, уно ба ман насб карданд, ман ба онҳо пул додам 50 сомон ё 100 сомон. Барномаи лицензионии масалан Windows 50 ё 100 сомона меистад, ё ки барномаи лицензионии Microsoft Office 50 сомон 100 сомон намеистад. Он хеле гарон аст. Ва вақте ки шумо мехоҳед ӯро харидорӣ кунед аз худи ширкат, на ҳама корбарон имконият доранд инро харидорӣ кунанд. ҳаст нархҳои арзонаш, вале на ҳама медонад аз куҷо. Агар ҷолиб бидонад сайёра, баъдан пайвандакоро метавонад дар зери саҳифаи ютуби радиои Ватан пахш намояд. Ман барошон медиҳам ки чӣ гуна аз техсуб метавонад мардум харидорӣ кунад арзонтар. Яъне тавсияи асосии ин истифода бурдани нармафзорҳои лицензионӣ, мунтазам навсозӣ намудани дастгоҳҳои мобилӣ ё ин ки компютер. мо дар бештари мавридҳо ана ҳамон вирусҳои оддитарин ба эътибор намедиҳем ва аз барномаҳои антивирусӣ истифода намебарем. ва пеш аз ҳама мо фикр намекунем ки барои чӣ мо бояд таҷҳизоти худро ва ё ин ки аккаунтҳои худро муҳофизат кунем. Барои ин роҳҳои осонтарин гузарбожа пароли. ҳангоми ворид шудан, ҳангоми баромадан низ аз дастгоҳҳо ягон мушкиле надорад. бале, бабахшед Фаришта, мо баъд аз реклама бармегардем дӯстон азиз ва маълумоти аз ин ҳам муҳимтарро баъдан хоҳед шунид.